Hi, welcome, welcome another week. سنگتاں وش اتکے وپا ءِ اوتاگ ءَ۔ مرچی منی سرحال انگیں کہ پاکستانی میڈیا یا پاکستانی دانشور اش سرا نشتگاں، تبصرہ کناں، درائیں میڈیا ءِ سرا زرتگ کہ فائنینشل ٹائم ءَ یک روتاکی جہانی آئی تہا یک حالے آتکا، حال اش انت کہ انچو کہ چائنا ءِ گورا تئی نیلیں زر، نی ایشیا ءِ گیٹ وے یا گوشاں گوادر، گوادر سی پورٹ، یا کہ چائنا ءِ کوریڈور پروجیکٹ، ای کل بہ باں، گوادر گورا بہائی کتگاں۔ نی اے پاکستان ہما جنین ایں، ہما شتگیں جنین ایں کہ ہر کسا راضی کنگ ءِ جہدا ایں۔ و پدا ما نجم سٹی ءِ ہمے تامرا چارگا اتاں، نجم سٹی سرا تبصرہ کنگا کہ امریکہ ادا کیت ایں، امریکہ سک باز نپ و فائدگ مارا دنت ایں، ادا فیکٹری لگی و ترقی وشحالی بیتیں، کل بیتیں، بلے آ گوشگا کہ اشی دیما مستریں رکاوٹ یکے تحریک طالبان ایں و یکے بی ایل اے ایں، مجید بریگیڈ ایں۔ اے دوئیں کالعدم تنظیم انت و اے گپاں پہر ءِ سرا جنگا کہ کالعدم تنظیم، یعنی بی ایل اے دنیا ءَ کالعدم کتا۔ گڑا بی ایل اے گوشگا کہ دنیا ءَ کالعدم کتگ و آئی سرا بندش جتا کہ یک ٹیررسٹ آرگنائزیشنے۔ ہمے پیم بہ بی، ٹی ٹی پی بہ بی، تحریک طالبان کہ افغانستان ءِ گوشگاں کہ آئی ءَ افغانستان طالبان سپورٹ کنگا آیاں، پاکستان توکا بدایمنی وشحالی ءَ وش نیاں۔ انچو کہ پاکستان ءِ دیرگیں پروپیگنڈا ءِ کہ بلوچ جہدکار، بلوچ ایکٹیوسٹ ہرچی کہ ہستاں، آ کلیں اسرائیل ایجنٹ انت و ہم اسرائیل ءَ گوں انڈیا ایجنٹ انت۔ یعنی پاکستانی ایجنسی ءَ پاکستانی ہمے مہلوک و پاکستانی دانشور وتی راج ءَ، بلوچ راج ءَ یا کہ دنیا ءَ گمراہ کنگ ءِ ہاترا اے گوشاں کہ اے اسرائیل و انڈیا ایجنٹ آں، اے یک نیمگے اسلام ءَ ہم ادا کارمرز کناں کہ اے اسلام دشمنے، بلوچ راج اسلام دشمنے، ہرچی آزادی گپا کن اسلام دشمنے۔ ہرچی کہ منی بوٹاں پاکستانی آرمی گوشی، اے جنرل کرنل باجوہ ماجوہ شاں، ہرچی مئے بوٹاں چٹی ءَ مستریں راجدوستیں، ہرچی مئے پارلیمنٹ ءَ نشتہ مستریں راجدوستیں، ہر کس کہ بلوچ خوناں ورگیں آ مستریں راجدوست۔ نی بلے خیر، منی وتی سرحال نیمگا کایاں کہ انی کہ نجم سٹی درگتا گپا، نجم سٹی یک گپاں تا یک چیزے ما مارے آ گوشگا نی گڑا چی بکنیں؟ آ اے گپا گوشگا کہ چائنا مارا، چائنا ءَ باز ٹیکنالوجی داتا، چائنا ءَ مارا نوکتریں جنگی ازباب، ساز سامان سک باز داتا۔ پدا اے گپا جتگا کہ انڈیا وش نئے، انڈیا وش نئے کہ پاکستان دیمروئی بکن و اے دوئیں تنظیم مجید بریگیڈ و اے اشانی انڈیا ءِ پروکسیاں نجم سٹی گوشگیں۔ واجہ نام ہما نجم سٹی ایں کہ نیپ زمانگا اے بلوچستان ءِ منی ہیالا کوہان توکا ہم آتکا۔ نی وہد و بدل نہ بی، بلے مردم باز بدل بنت۔ نی ہما نظریہ لیکہ منوگرگیں نجم سٹی ایں، گڑا اشی یک خطرناکیں گپے، ترسناکیں گپے کہ آ وتی ادارہاں گوشگا یا کہ پاکستانی انٹیلیجنس ءَ، پاکستانی پوج ءَ اے گوشگا کہ نی ابید بمبارمنٹ ءَ دگہ ہچ پش نہ کپتا۔ نی ایشانی سرا ترندیں لشکر کشی بہ بی، بمبارمنٹ کنگ بہ بی۔ بلے آنی اے بمبارمنٹ ءَ کت نہ کن۔ آنی بمبارمنٹ ءَ کت نہ کن، بیت کن بکنت، بلے ای جواز نجم سیٹھی ءَ گوں پاکستان ءِ اے سیاست، اے پندل ہما وہدا سوبین بی، یعنی آئی نیت اشیں پاکستان ءِ کہ ما امریکہ ءَ ادا کاراں، ادا جاگہ دیاں، امریکہ ءَ من راضی کناں۔ بلوچ ءَ یک نیمگی امریکہ ءَ ننداریناں، یک نیمگی چائنا ءَ ننداریناں، بلے بلوچستان ءِ ریسورسساں در کناں، براں، برگاں انت۔ او چونایا چائنا گوشگیں کہ بلوچ نسل کشی ءَ تو بکن، نی امریکہ چی کن؟ امریکہ ہوں پاکستان دروشم ءَ گوشی کہ تو بلوچ نسل کشی ءَ بکن، ما آئی ریسورسساں بریں۔ کہ ریسورسز چیاں بلوچستان توکا؟ سک باز ریسورسز ہستیں، بلے ہمے ریسورسز کہ امریکہ دیم دئیگ بیتگاں، 2 ٹن ریسورسزاں، اے ہما ریسورسزاں کہ اے بس چائنا توکا اے ریسورسز ہستیں، بیٹری واسطہ کارمرز باں، الیکٹرانک بائیک باں، الیکٹرانک سائیکل باں، شان واسطہ اے بیٹری کارمرز بی۔ نی 2 ٹن ریسورسز را دئیگ بیتا۔ او ہمے نواز شریف قیادت کہ اے بندرا چہ امریکہ و برطانیہ ءِ آرتگیں قیادتے پاکستان واسطہ یک کینسرے، پاکستان سیاست و پاکستان انٹیلیجنس کل اے اشانی جہگیراں۔ عمران خان ءَ کمی جہد کو کہ ما پاکستان ءَ قائد اعظم وڑا بکناں۔ بلے واجہ امریکہ کجا کو؟ کجام قیادتی آؤ؟ عمران خان بزا جیل ءَ نشتہ قرآن وانگیں۔ اللہ آئی دل مراداں پورو بکن۔ نی منی گوشگ اشا کہ امریکہ کہ ادا کئیت ایں، آئی نزا اشیں، پاکستان نزا، پاکستان خیال اشیں کہ مجید بریگیڈ یا کہ بی ایل اے ہمے رنگا مذمت بکن، امریکیاں بجن۔ شریں نا؟ گڑا نی مارا شریں دمانے، شریں جوازے دنیا ءِ سرا رسی بلوچ راج ءِ بمبارمنٹ کنگا۔ اے بمبارمنٹ تانا بی ایل اے بریگیڈ ءِ نہ انت، تیوگیں آبادی ءَ بمبارمنٹ بکن۔ اے سکیں چائنا، سکیں ظالمی، سکیں قہاری۔ چائنا ءَ 20 لکھ مسلمان، 20 لکھ مسلمانانی ملک کہ آئی نام انی پیسرا آ مسلمانی ملکے بیتا، آئی نام مسلمان بیتا، مسلمانی نامے بیتا، ترک نسل ءِ 20 ملیون مسلمان انچو وی چائنا ءَ جتگاں، تباہ کتگاں، یعنی ایشانی مسیت درو پروشتگاں، رمضان ءَ اشاں روچگی ءَ نئیلی، دگہ بازیں کاراں۔ او اشان چک کہ پیداک باں مات پت کرا، اے چکاں براں اسکولاں، پدا اشان مات پت نگندی، ہمودا چینی زبان ءَ وانیناں، وانیناں، دانکہ وتی زبان ءَ بیال بکناں۔ اے رنگیں قہری چائنا، یعنی 20 لکھ، 20 ملیون آبادی یک ملکے انچیں بلوچستان رنگینے بیتا۔ آئی توکا بس چی مان بیتا؟ آئی توکا ساحل وسائل ہمے رنگا، بلوچستان رنگا آئی تو ساحل وسائل ءَ چہ پر بیتا، پدا یکے ءَ مسلمان بیتگاں۔ اشاں سک ترندیں مذمت کتا۔ اشاں ہم مذمت کتا، جنگ کتا، بلے چائنا ءَ درو کریش کتگاں، جتگاں، جتگاں۔ آکرا جتگاں، جتگاں، تباہی کتگاں۔ نی نوکیں پدریچ شی انچو کتا کہ ہر چکے چہ لاپا ماتیگا درکہ اے مسلمانانگا اے زیرنتے براں چینی وانیننتے، ماتی زبانا گپ بکنا، اے گونڈو زبانا اے براں۔ یعنی اے ملک توکا ہمے ترک نسل 20 ملیون نا، او اے ملک توکا بس ریسورسز بیتگاں۔ ہمے ریسورسانی ہاترا چائنا ءَ اے تیوگیں نسل کشتا، اے زبان کشتا، اے قوم کشتا۔ نی باریگ بلوچ راج ئیگیں، باریگ بلوچ راج ئیگیں، بلوچ راج اے ردا سما بکن۔ آ چینچو بلائیں دپیں، آ چون وتا رکینی، چون وتی ساحل وسائلاں رکینی، چون وتی ریسورساں رکینی، چون وتی راجی جد و جہد ءَ اپڈیٹ کن، چون وتی راجی جد و جہد ءَ توان کن۔ او امریکہ کئیت ایں، امریکہ چیا نئیت ایں؟ امریکہ درائیں دنیا ءِ توکا شتا ہمے تیل و گیس و ریسورساں جنگ ءَ، سیریا اگاں بہ بی، اے دگہ لیبیا بہ بی، عراق بہ بی، عرب کنٹری با، امریکہ کل ہمشانی واسطہ شتا۔ کئے درکاں با، چل ریٹ ءَ بارت ءَ۔ تئی ریسورساں انچو کہ تئی سہراں سندکیگاں چل ریٹ ءَ دکنگا برگا، چل ریٹ ءَ مفت ءَ برنت۔ نی اے ردا بلوچ راج مارش چی بی، بلوچ کی مسلح گلانی حکمت عملی چی بی، المی ءَ اشی ءَ یک رنگی ءَ دارگ ءِ جہدا کناں تو وتی زمین ءَ پلگارگ ءِ جہدا کناں۔ است بات ئے و بلوچ بات ئے، زندگ بیں، گندگ بیں گوں نوکتریں بنگپیا۔ رب ءِ میارے۔ دوئی اشتاولی۔